دوستو توهان جي سامهون رابرٽ برائوننگ جي مشهور نظم The Last Ride Together جو سنڌي منظوم ترجمو پيش ڪيون ٿا اميد ته توهان کي پسند ايندو. رابرٽ برائوننگ چئي ٿو ان جو عنوان آهي آخري گڏ سواري. رابرٽ برائوننگ چئي ٿو ته پوء پياري جيڪڏهن ائين ئي آهي پوء پياري جيڪڏهن ائين ئي آهي جيئن مان پنهنجي قسمت کي ڄاڻان ٿو تيئن ئي آهي جيئن ئي ته پنهنجي پيار جو ڪو فائدو ڪونهي ڪو ۽ منهنجي زندگي ۾ ڪاميابي جو ڪو قاعدو ڪونهي ڪو جيئن ته تقدير ۾ لکيل آهي سو اٽل آهي، منهنجي دل تنهنجي ادائن ۽ دلربائن ۾ مست ۽ ٻڏل آهي. پنهنجي اميد ۽ حوصله افزائي واپس رک، تنهنجي ياد ئي مون لاء لهي ٿي لک ۽ ان کان علاوه جي تون ڪرم جي انتها ڪري سگهين ته اجازت ڏي جيئن تون مون سان آخري سواريء تي گڏ هلي سگهين. منهنجي جاني من! منهنجي جاني من پنهنجا ڀرون جهڪايا آهن، پنهنجي ڪارن ڪاڪلن ۾ شرم ۽ حيا جا طوفان لڪايا آهن. جڏهن هوء مون تي ٿورو ترس کائيندي ته پل ٻن لاء منهنجو ساهه سڪائيندي. موت ۽ حيات جو توازن برابر ٿي بيهندو ۽ منهنجي رڳن ۾ رت نئين جوش سان وهندو. منهنجي آخري سوچ به بيڪار ۽ اجايو نه ويندي، جڏهن منهنجي جاني من مون سان هٿ هٿ ۾ ڏئي هلندي. ٻئي گڏ هونداسين. ساهن ۾ ۽ سواريء ۾. ٻئي گڏ هونداسين، ساهن ۾ ۽ سواريء ۾، ۽ مان پاڻ کي ڀائيندس ازلي بهاريء ۾. ڪير ٿو ڄاڻي اڄ جي رات آخري رات ٿي وڃي، ان لاء چاهيان ٿو ته بس آخري ملاقات ٿي وڃي. خاموش! جيڪڏهن تون اولاهون ڪڪر ڪو ڏسين. خاموش! جيڪڏهن تون اولاهون ڪڪر ڪو ڏسين، ڀريل گول ڇاتي رو مهر سندو ابر ڪو ڏسين، منهنجي مٿان مهربان سورج ديوتا جو ڪرم هجي، چنڊ ۽ وهائو تاري جو به منهنجي مٿان ڀرم هجي، ائين تون پنهنجي دلربائن سان مون مٿان مهربان ٿين، وڌندي وڌندي پنهنجي ادائن سان مون مٿان قربان ٿين، گهٽا، شام، چانڊوڪي ۽ رات جي تارن جي قطار هجي ۽. تنهنجي مٿان تنهنجي ويجهو آسماني رنگن جي بهار هجي، جسماني گوشت ڳري وڃي ۽ هتي ئي بهشت بڻي وڃي، جسماني گوشت ڳري وڃي ۽ هتي ئي بهشت بڻي وڃي، هوء جو مون مٿان نوڙي ته کيس خوف ۽ سرور جي ننڊ کڻي وڃي، منهنجي چهري تي سندس وار هجن، منهنجي چهري تي سندس وار هجن ۽ منهنجي سيني تي سندس اڀار هجن، پوء پنهنجي سواري جو آغاز ٿيندو پياري. پوء پنهنجي سواري جو آغاز ٿيندو پياري ۽ منهنجي روح سڌو ٿيندو ۽ ان جي ختم ٿيندي بيزاري، هوائن ۾ شوخي هوندي ۽ رنگ نرالا هوندا، اميدن ۽ خواهشن جا ماضي جا حوالا هوندا. توکي ٻڌايو هئم قبول آهي ٿيڻ اهڙو، توکي ٻڌايو هئم قبول آهي ٿيڻ اهڙو، ماضي جي جنجهوڙ سان جيئڻ ڪهڙو، زندگي ڪجهه ڏيندي آ ڪجهه کسيندي آ، زندگي ڪجهه ڏيندي آ ڪجهه کسيندي آ، هو به اهو چاهي ها، ڇا ان کي به سار ايندي آ؟ هن وٽ شايد نفرت هجي، ڪير مون کي ٻڌائي ها، ان پيڙا مان پوء مون کي ڪير بچائي ها، پر هاڻي ته ٻنهي کي بهاري آهي، پر هاڻي ته ٻنهي کي بهاري آهي، ڇو ته هن جيئن منهنجي گڏ سواري آهي. ڇا اڪيلو مون کي لفظن ۽ عملن ۾ ناڪامي آهي؟ ڇا اڪيلو مون کي لفظن ۽ عملن ۾ ناڪامي آهي يا هر انسان کي ڪاميابي لاء جهد جي غلامي آهي؟ اسان سفر تي هلياسين ته مون کي لڳو منهنجو روح اڏاميو پئي، نوان علائقا، نوان شهر ۽ نواڻ مون کي پاڻ سڏايو پئي. جيئن جيئن منهنجي ٻنهي پاسي دنيا گذري پئي، مان سوچيو پئي ڪيئن هر ڪوشش نڪري پئي. ڏس، جهد ڪيئن ناڪامي ۾ ساهه کڻي ٿو. ڏس، جهد ڪيئن ناڪامي ۾ ساهه کڻي ٿو، پر اهو به ڏس، آخر ۾ ڪيئن ڪاميابي جي راهه کڻي ٿو. ڪجهه ڪجهه حاصل ٿئي ٿو، اگرچه گهڻو ڪجهه فضول وڃي ٿو. ڪجهه ڪجهه حاصل ٿئي ٿو، اگرچه گهڻو ڪجهه فضول وڃي ٿو. حال انهن جو آهي، جن وٽ ماضيء ۾ اميد جو اصول ٺهي ٿو. مون کي به اميد هئي ته هوء نيٺ مون سان پيار ڪندي. مون کي به اميد هئي ته هوء نيٺ مون سان پيار ڪندي. هاڻي ڏس، ڪيئن مون سان سواريء ۾ گڏ اڏار ڪندي. جيڪڏهن هٿ ۽ دماغ جو ميل ٿي وڃي ۽ دل ۽ دماغ جو عمل جو باهمت کيل ٿي وڃي، ڇا هر عمل پنهنجي خيال جو سچو ساٿاري هوندو آهي يا عمل انساني وجود تي ان جيان ئي ڀاري هوندو آهي؟ اسان گڏ سفر ۾ آهيون ۽ هن جون ڇاتيون لڏن ٿيون. اسان گڏ سفر ۾ آهيون ۽ هن جون ڇاتيون لڏن ٿيون. ڪيڏا تاج ۽ ڪاميابيون ڪوشش ڪندڙن کي ملن ٿيون. هر ڏاهي سياستدان جي زندگي ۾ ڏهه سٽون رقم آهن ۽ هڏن جي کوڙ تي انهن جي ڪاميابي جا علم آهن ۽ سپاهين جي خونريزيء جو ڪو سدباب آهي ڇا؟ ۽ سپاهين جي خونريزيء جو ڪو سدباب آهي ڇا؟ يا قبرن تي اعزازي ڪتبي لکڻ کان وڌ ڪو خواب آهي ڇا؟ انهن سڀني جو اعزاز حقير ۽ ڪمتر آهي، انهن سڀني کان منهنجي سواري بهتر آهي. شاعر تنهنجي شاعري جو ڇا مفهوم آهي؟ شاعر تنهنجي شاعري جو ڇا مفهوم آهي؟ بس دماغ ۾ هڪ رڌم ۽ لفظن جو جڙاء منظوم آهي. جيڪو تون چئين ٿو سو ئي محسوس ڪيون ٿا. تنهنجي گهڙيل حسن ۽ حسناڪين سان محظوظ ٿيون ٿا. تو وٽ لفظن جو ڏانء آهي، گڏوگڏ تال به آهي. گهڻو ڪجهه آهي پر اڃا ڪجهه بهرحال به آهي. ڇا تو وٽ اهو آهي جيڪو انسانن لاء اهم آهي؟ تو وٽ غربت، لاچاري، بيماري يا ڪو غم آهي؟ ڇا تون پنهنجن لفظن ۽ آدرشن سان سچو آهين يا جيئن اسان ڪافيء ۾ ڪچا آهيون تون انهن وانگر ڪچو آهين؟ ڳاء ڳاء ڳاء، ڇو ته ڳائڻ ۾ ئي بهاري آهي، مان به خوش آهيان، اسان وٽ ڪرڻ لاء سواري آهي. اي تون عظيم سنگتراش، تو جو جواني ڏني آهي، سالن جا سال ان فن جي غلامي ڪئي آهي، پوء وڃي ٿو حسن جي ديوي جي مورت ٺاهين ۽ هڪ ڏورانهين حسينا جي هلندڙ صورت ٺاهين، تون ته خوش آهين، ڇا مان ڪا شڪايت ڪيان؟ يا اي موسيقار تنهنجي اڇڙي ڏاڙهي تي توڏي ڏسان، تو وٽ سرن ۽ ساز سوا ٻيو ڀلا ڇا آهي؟ ڇا دلربا کي ارپڻ لاء بس تو وٽ اهو ئي آهي؟ هن جي راڳ جي محفل ۾ ته وڏو رنگ ۽ ميلو آهي، پر موسيقي ڇا ڄاڻي حقيقت ۾ ڪيڏو جهيل جميلو آهي. اسان به پنهنجي جواني ائين لٽائي آ، پر گڏ سواريء لاء عمر بچائي آ. ڪير ٿو ڄاڻي ته ڇا اسان لاء چڱو آهي؟ ڪير ٿو ڄاڻي ته ڇا اسان لاء چڱو آهي؟ سڀ ڪجهه قسمت جي ديوي جو لڱو آهي. خوشيون ڏي ته خوشين جا خزانا آهن. منهنجي ٻانهن ۾ ٻڌل قسمت جا ڳانا آهن. پر پاڻ قسمت کان وڌيڪ به گهاري ٿا سگهون ۽ جيئن موت لکيل آهي ان کان سٺو پاڻ ماري ٿا سگهون. هي قدم جيڪي منزل تي پختو بڻجي وڃي ته پنهنجي روح جي گلي ۾ شاندار مالا پوئجي وڃي. ڇا هي حاصلات ائين آهي جا ان لاء قربانيون ڏنل آهن؟ ساهه سڪي ٿو وڃي ايڏي جهد کان پوء ورتل آهن. دنيا ايڏي سٺي آهي. دنيا ايڏي سٺي آهي، ڇا بهشت ان کان به بهتر هوندو؟ هاڻ مان بهشت ۾ آهيان جو هن سان گڏ منهنجو سفر هوندو ۽ اڃا تائين هن هڪ لفظ به نه ٻوليو آهي. ۽ اڃا تائين هن هڪ لفظ به نه ٻوليو آهي. ڇا بهشت به هن وانگر حسين ۽ اڻموليو آهي؟ زندگي خواب آهي. زندگي خوب ڪا آهي جو نظرون آسمان تي آهن. زندگي گلزار آهي، نظرون گلدان تي آهن. ان ۾ ئي ٻڏل آهيون جا هميشه ائين ڇا هميشه ائين هونداسين؟ ڇا هن سفر ۾ هميشه تون ۽ مان هميشه گڏ هونداسين؟ پوء ڀل زندگي پوڙهي ٿئي ته به جوان هوندي. پوء ڀل زندگي پوڙهي ٿئي ته به جوان هوندي، تبديل ٿيندي رهي پر ائين ئي مهان هوندي. هن گهڙيء کي هميشگي جو آشيرواد ملندو ۽ آسمان گواهي ڏيندا ته هن ۽ منهنجو ساٿ هلندو. هل ته هلون گڏ سفر ۽ سير ڪيون. هل ته هلون گڏ سفر ۽ سير ڪيون ۽ هميشه هميشه ائين هڪ ٻئي کي زير ڪيون ۽ هميشه هميشه ائين هڪ ٻئي کي زير ڪيون. توهان جي تمام گهڻي مهرباني.